میں ٹورنامنٹ دے حوالے نال سب توں پہلے گزارش کریساں کہ میں سلام پیش کرینداں اوں والد کوں جئیں اس طرح دا خوش اخلاق ٻچہ ڄݨے۔ اپݨے ابو کوں کھو ݙیوݨ کوئی آسان کم نہیں۔ میں ایں شاید درد کوں سمجھداں۔ اوں مٹی نال ہی محبت ہوندی ہے جتھاں ابو دفن ہوون۔ اور اے کیونکہ نیک مقصد واسطے ہے، اساں شروع توں ایسے میں آکھے، میں کہ جس ٹائم ساݙی ضرورت ہوسی، اساں انشاءاللہ حاضر ہوسوں۔ اور میں ملک اللہ وسایا ریڈ صاحب دے درجات واسطے، بلندی واسطے دعا گو ہاں۔ جہاں تک اے گراؤنڈ دی ڳالھ ہے، ملک ثقلین صاحب، اساں خوابیں دی دنیا وچ پرورش پاتی ہے ہائی سکول دے وچ۔ اتھوں دے ٻوٹیاں وی ساݙے نال محبت کریندے ہن، اتھوں دے گھاہ ودھݨ وی ساکوں اندازے ہن، لیکن او برباد کیتا ڳئے۔ میں ڈی سی صاحب کوں آکھیا، اے پی ایس دے حملے چ اللہ دی قسم ہے، غازی پور دا کوئی بندہ کائنا۔ لیکن او بین کیتا ڳئے، او خوابیں دی دنیا، او ثقافت دا حصہ، او سارا ختم تھی ڳئے۔ اوں توں بعد میرے کوں زندگی اچ سب توں زیادہ خوشیاں ایں گراؤنڈ اچ ملیاں۔ میں کئی دفعہ اظہار کر چکیا ہاں۔ میں ویسے وی لانگ برادری نال ساݙا بڑا پراݨا ہک تعلق ہے، اور ملک غلام نازک لانگ صاحب دے دور توں ہی ہے، اور انہیں نال انس ہے، غائبانہ انس ہے۔ اور لانگ برادری جیویں آہدن کہ ملک آصف ہݨ توں لانگ ہئیں، میں ہمیشہ توں سپورٹ کیتی ہے۔ اے سارے جیڑھے ہن نا، تہاݙی گولڈن جنریشن ہے، جنہاں نے تہاݙی لانگ برادری کوں نا، انہاں نے متعارف کرایا پوری تحصیل دے وچ۔ اے گولڈن بوائز ہن، یقین کریسو کہ ٹورنامنٹ ارینج کرݨ آسان کم نہیں۔ میں کم از کم 100 توں زیادہ ایونٹس کرا چکیا غازی پور۔ میرے کوں اندازہ ہے کہ جیویں آہدن، ایک آگ کا دریا ہے اور ڈوب کے جانا ہے۔ 100 ڳالھیں، 100 مسائل، ہر کوئی لک ونڄے، ٹورنامنٹ کمیٹی ملک اسحاق تے ندیم تے رفیق تے غلام کائنا لکسن۔ انہاں نے اتھاں سٹیج بݨاوݨی ہے، انہاں نے آ تے چونے وی مارݨے ہن، انہاں نے آ تے بالیں وی ارینج کرݨی ہن۔ میں ول سلوٹ پیش کریساں پورے ٹورنامنٹ کمیٹی کوں۔ We love you, we really love you. Being a captain of Al-Ghazi, I appreciate all of your efforts. اوں توں بعد اساں کیریئر دے آخری مراحل اچ ہیں۔ ملک غلام محی الدین صاحب وی ہک کاوش انہاں دی اپݨی، علی مشتاق دی ٹیم کوں ریپریزنٹ کریندے پن۔ میں ہک مشورہ ݙیساں ملک غلام صاحب کوں کہ میں کم از کم 8 سال توں اے سمجھ ڳیا ہم کہ بہترین سپہ سالار او ہے جیڑھا اپݨے لڑاکے جنگجو تیار کرے، آپ پچھاں رہے۔ اور میرے کوں فخر ہے کہ میں ایسی ٹیم دا کپتان ہاں جیندے وچ ماشاءاللہ سپر سٹارز ہن جیڑھے پرفارم کریندن، میݙی صحیح آ کڈھائی نے۔ غلام محی الدین کلہا لڑدے، کاش او اڳاں ݙو ترے کوں لڑاوݨ سکھے، آپ پچھاں رہے۔ تے میں دعا گو وی ہاں کہ کپتان وی ہیوے اور کمیٹی وی ہیوے اور لانگ وی ہیوے اور تہاکوں جیتݨا چاہیدا ہے۔ ایندے تے کم کرو۔ ایندے تے کم کرو۔ تے کرکٹ بائی چانس گیم ہے۔ گڈ ایفرٹ، تساں فائنل اچ آ ویندے وے، فائنل اچ اساں دعا کریندے ہیں۔ بے شک اساݙی اپݨی ٹیم ہے، لیکن کمیٹی دا حق ہوندا ہے، کیونکہ انہاں اتنا محنت کیتی ہوندی ہے۔ میں اپݨی ٹیم دی طرف آساں کہ لو you guys. تساں نے میݙی ڈھلدی ہوئی کرکٹ کوں رونق بخشی ہے۔ تساں میݙی زندگی دے وچ خوشیاں ہی خوشیاں ہن، کیونکہ میرے کول اتنا پیارے میرے ساتھی ہن کہ کرکٹ توں علاوہ ساݙی ایک ایسی ایک بہترین فیملی ہے، خاص طور تے قاضی مقیم تھی ڳیا۔ اے ساݙی ٹیم دا اے گلوکوز دی بوتل ہے، جس ٹائم ٹیم تھکے قاضی مقیم صاحب۔ باقی میں مختصر کریساں، اڄ ویل پلیڈ اسد اور حیدری نے جس طرح دی اننگز کھیݙی ہے، لیجنڈ ہے، حیدری لیجنڈ ہے۔ اور میرے خیال دے وچ جس ٹائم حیدری کھیݙدے، اوں ٹائم کپتان صحیح کڈھیندے۔ باقی میرے کوں ٹینشن ہوندی ہے ینگ جنریشن کول، لیکن نفیس ہے، سنی ہے اور تنویر نے کمال کھیݙی ہے ٹورنامنٹ، سہیل ہے، پنل ہے اور ساری ٹیم ماشاءاللہ، میں سارے اپریشیٹ کریساں۔ اور ٹورنامنٹ کمیٹی کوں میں آکھساں، don't be dish hearted, بددل نہیں تھیوݨا، اے سلسلہ چلݨا چاہیدا۔ اساں تہاݙے نال ہیں انشاءاللہ، غازی پور دی ٹیم تہاݙے نال ہے اور ہوم سائیڈ سمجھو ساکوں۔ ہوم گراؤنڈ ہے سر، اور بڑے خوش قسمت ہیں کہ علی مشتاق دے ایں گراؤنڈ دے وچوں سب توں زیادہ ایونٹ جیتݨ والی ٹیم الحمدللہ الغازی ہے۔ اور میرے کوں اعزاز حاصل ہے کہ میں اپݨے کیریئر وچ کافی سارے ٹرافیاں اتھوں جیت کے ڳیا اور لانگ برادری دی محبت ہے اور خاص طور تے علی مشتاق ٹیم دی، ساری ٹیم دی محبت ہے۔ میں سوشل میڈیا دے ذریعے پیغام ݙیساں اپݨے سیاستدانیں کوں کہ پلیز ایݙے وی ذرا توجہ کرو، ایݙے وی توجہ کرو، اے نہ ہووے کہ سپورٹس گراؤنڈ وچوں پریس کانفرنساں آوݨ پئے ونڄن کہ لوگ چھوڑی ویندن، چھوڑی ویندن، اتھاں ول صرف ہک اپاہج معاشرہ رہسی۔ ملک محمد قرار لانگ صاحب کوں میں میسج ݙیساں سوشل میڈیا دے ذریعے، تہاݙی قوم، تہاݙے علاقے دے وچ، تہاݙی تحصیل دے وچ کھیݙیں دے ذریعے تہاݙا ناں روشن پئی کریندی ہے۔ پلیز ٹائم کڈھ کے آؤ، ایں کول اہم سیاست کائنی۔ Thank you.